لومي عشل بشاشا لبن تليو نزحج زبلا أنا تصير يسمعيا لومي أبروساتي كينات يلن تبل أي صحف كنزل ردت عين أبايك يبدل سلام فتوات القرات ناس مرشة تخطاتلتي كم يتصنحوا لو منهم تلامذة بحدش دينا تمريس تمزانينا إذا كان حدثتم لهم لايك شير سبسكرايب مقاري ترسم فيديو من تاريخ وصلك بصح لايك مقار جمله المحجي نتقراي زتنكف يلن مسبلكو ابتحنت وسطان ايدرون اول سعيد تقراي اي تتنكف انت بلدوي نبركان ابيد على حجي ارترا زبلو زنبرو لو مقلبت إلهم امناي تقراي قداي بدحريت ارترا لا خبلو يسمع له ارترا كبيد امصت حجي صمدو ودامن ياسرحت منبارو نمهيمان بوليتيكا لومي يبرحل لومي خون سقطا زعقال منغست ارترا نلبام بروه لومي عشل بشاشا لبن تليو نزحج زبلا أنا تصير يسمعيا لومي أبروساتي كينات يلن تبل أي صحف كنزل له نمنتاي دات أنقالاي كيتكم افتحوه مدبين مززام نملا قرنا افريقيا دلو حزبي نملا اب اثيوبيا دلو دلاي سلام زخونه حزبن بفلاي دما نوصو حزب تግራይን بقطتا زخيد ملختي انه اسم ملختزي نايلوم زي كونه ناي 16 شلكاتي 983 كاب حزباو ግንባር تلاكي نلبام انفتولي ناي 983 ملختي نايلوم ملختن حدث لزخونه بزلاتا ناب حزب تግራይ الكلكم الله ناب بصاي سبحات ابومبر ماكلاي كوميتي حوحات بمغنيات شامناي ذكر عمت مجمار برتاو قالس حزب تግራይ نمسر رئيس وسانين غسغاسن بسمود حزباو ግንባር حرنت ኤርትራን حزب ኤርትራን سوراو سلامتانان ناي قال سمحزنتنان داقربنا ناي قال صخم نصورنت ادناقوتنا እንደገፍنا እንገልጸልኩም ابز علفه شمونتناي مرير قال سعمتات نستمزغبو عوتاتكم دمان مغوس حجون باقات امشامناي ذكر عمت ناي مجمار برتاو قالصهم زحلفته مكروهم گمگمكم نستحفصوا عوتات عقبكم ابتغبروا قالسي نزصلا زفصمو زلو ورار كم كل قن حجز فشلكم مورارات كم زفشل داتا امامنا استوعلوا ابتكايدو قالسي حزباو ግንባር حرنت ኤርትራ ابغونهم مخانو يرغاغت محزنت ኤርትራን ትግራይን ይደልድል عوت نعفش إلو إذا زمتي نشنش عفنيتن 83 دبدابي قدح كم زلو لومي نبهز بتقراي يبصح عوت نعفش العلوت سمرر حوحات زوز مسترو أقيبا يكايدو خمزلو تقليتهم العلوت سمرر حوحات بنايروبي بزكاي دردرا ملكيتو زوز مسترو أقيبا يكايدلهم دكتور دبرجون منجورنون أمانيلن مسنا وتدراو كنف مرر حاتات فيسها مانجوسن وقدم بيتين بمخان هدوز مسترو أخيوا سقميتو ملوم تي مسترو أخيوا بزمت سومن بنايروبي كينيا كايدي حساب بزلو دردر ذاتو كوريوم بوشتن وزان كبزقات مخبولتكون وتدران وطرن موزام نات دردر كموداتا نايمواتو أماراتن متقام يحساب كمزلو تحبيروم كابز تفلالي منجتات وصوزلو حابريتاتات كم زحبرو لعلو تمرحا حوحات بزحزوان هزوز وتادرو أخيوات قميجهم يركبهم تي أخيوا كمنا بوليسكو كنفي دكتور دبرجون منجورينو نمانيلن زي تساتفون تخونهم كمنا وتادرو كنفدما جنرال فيس هامانجوسن وقدم بيتين تأكيبهم كمزلو تزبط حنا حابري شاردهم أزيز كايد جلو مسترو أخيوا بزمت سومن أبي كينيا كتما نايروبي كايد هنز حساب وبزبهال جلو نايدردر مدرحزة كوريوم تودب أبوشتن دقان بوليتكا وتادرا وطري آتيو بزل الأوان توما مررحا نتز كايد دردر كموداتا نايم مارتي ويموازو مارتي جيروم نمتقام الناتا أكبو مخانم تقاليتو له اتنا معراب تግራይን بصلمتن بسقوطان بقبون ካብ ቆቦስ ካብ ምዕራብ ትግራይ ተዘርጊሑ ዘሎ ሓይሊ ናይ ምሓራ መንእሰይ ተጠቂሙ ኣሞንጎም ሓራን ትግራይ ነፈላላይ ክፈጠር ይኸይድ ከም ዘሎ ተሰላኢ በፂሕና ይለና ተማል ዘቅረብና لكم ሓንቲ መረዳእታ ነይራ እዚኣ በደንብ ክትሰምዑን ደልየ በፍላይ በመሓርኛን በትግርኛን ዝሰርሕ ሚድያውን ዝመረዳእታ እዚ በደንብ ይገንዘቦሞ
ድሕሪኡ ክንሰርሖ ዝግባአና ክንሰርሕ ብግዜ ክንሰርሕ ምእንታን ክሕግዘና እዩ ዝብል እምነት ስለ ዘለኒ እዚኣት ማለት ከሪአኩም ከለኹ እቱ ብቅድሚት ዝንሄ ናይ ኣምሓራ ክልል ፖሊስ ኮሚሽን ኮሚሽነር ዝነበረ እዩ ዘለዓለም መንግስቴ ይበሃል ዶክተር ዘለዓለም መንግስቴ መጋቢት 19/2017 ካብ ፌደራል ፖሊስ ኮሚሽን ምክትልነት ስልጣኑ ናብ ኣምሓራ ክልል ፖሊስ ኮሚሽነርነት ይኸይዱ ናይ ኣምሓራ ክልል የአማራ ክልል ፖሊስ መምሪያ ተዋሂሉ ምስተሰየመውን ጠቅላይ አዛዥ ተዋሂሉ ተቀሚጡ ነይሩ ሓንቲ ዓመትን ገለ ዋርሕን ካብ መጋቢት እስካዕ ሕዘብ ዘለዋ ማለት እዩ ይሰሪሕ ዘሎ ኣብ ሓደ ዓመትን ገለ ዋርሕን ቦቱ ብድሕሪ ዝንሄ ሌተናንት ጀነራል እዩ ንሙሉእ ጀነራልነት ሓንቲ ደረጃ ዝተረፈታ ማለት እያ ውርደት ይምበር ከምዚ ዝበለ ዶ መገጠመ ነይሩ ደኺምካ ኮንቱ ሰዓን ሰማዒ ማለት እዩ ደኺምካ ኮንቱ ኦኬ ሰሎሞን አታክልቲ ደሳለኝ ዝበሃል ና ከሓሱ ለማ ዝበሃል ሰለስቲኦም እዚኦም አዲስ አበባ አትዮም አለው ናይ ዘውድ ሓፍትና አው ኢዶም አሎ በቀዳማይ ፖስት ብዝወልክዎ ቪዲዮ ቅድሚኡ እውን ክንደይ ዝቃለሰሉ ነበርኩ ሰሎሞን አታክልቲ ማለት ወድ ሓቱኑ ንጣዓመ አረዶም አራዓዶም ማለት እዩ ናይ መቀለ ኢንፎርሜሽን ናይ ትግራይ ኢንፎርሜሽን ዝህብ ዝነበረ ሰሎሞን አታክልቲ ዝበሃል ግለሰብ ሓዝዎ ሰብዚ ብትግራይ ብሕጊ ሕተትዎ ናወልኩም ፈዘዝ ናወልኩምው አዲስ አበባ አሎ አዲስ አበባ አትይሎ ግልጽ ክነግረኩም ሱማ ይትፈልጡና አትይደ አትወን የውልኩም ካሊ እንትኒ አዲስ አበባ አትዮም አለው ደሳለኝ ዝበሃል ኣብ ዓይደር ዝነበረ አዛዝ ፖሊስ ብፍቃድ ኢሉ ፈይጡ አዲስ አበባ ኸይድሎ ጉዱ ስለዝፈልጥ ኸይድሎ ውሳነ ዘይምውሳን ካብ ህዝቢ ኢንፎርሜሽን ካብ ህዝቢ ዘምልጥ ስለዘየለ አና ከዓና ህዝቢ ኢንፎርሜሽን የዘምፀልኩም ዘለኹና አኹም ሲር ትክክለኛ ዝኾነ ወዘቅ ዘይብላ ማለት ያ ሸናዑሎ አዲስ አበባ ኸይዶም ፈናዒሎም ናበይ ካኣቱ እዮም ጽባሕ ንጎ ክንሪኢና ፀገም የለን ናበይ ካኣቱ ክንሪኢና ሽግር የብሉን ሰሎሞን አበይ ሓድር አበይ ብልሲ ፀገም የብሉን ወየን احنا ካሊ ስርዓትና መንግስት ትግራይ ስርዓት ስለዘይል መደና ነበር ነዚኦም ቀሊል ነይሩ አዲስ አበባ አርመ 70 ሓደን ኣለና ፀገም የለን እንታይ ምግበርና በዓልተና ነይሩ ግን መንግስትና ኸመ ይኾነን ሕብረተሰብና ባህልና ሃይማኖትና ኸምኡን ስለዘይገልጽ احنا በቃ ፀገም የለን ክነርክወኩም ኢና ብሕጊ ትግራይ ከዓ ክጥየቁ እዩ ክነግረኩም ማለት እዩ ደሳለኝ ኩን ካሳ ካሓሱኹን ሰሎሞን ኩን ማለት ወድሓትኑ ንጣዓመ አራዓዶም ብትኽ መዋልኩም ንዋዓሉ ከምዚ ጌርኩም በጥረቅረቁልኩም ናብ አዲስ አበባ ሙህዳንኩም ንዋዓሉ ዓወቲ ንዓይ ዓወቲ ምና ኣብ ትግራይ ዘለኹም ደለይቲ ሃገረ ትግራይ ዝኾንኩም ናይ ህዝቢ ድምፂ ትኾኑ ዘለኹም ብዘይ ደመወዝ ንዓይ ዝተፈላለዩ ብሓቀኝነት ኢንፎርሜሽን ተውፅሕለይ ሰባት ማለት ንዓኹም እውን ናይ ዚኦም ዓወት እዩ ሓቀኛ ትግራዋይ ኣብ መሬት ኣሎ ነግረኩም ስለዚ ሕጂ እውን ኣብ ኮሚሽን ምፅራይ ክፍሊ ኣውፅሕዎም ናብ ፖሊስ ዓዲ ሓቂ ፖሊስ ዓይደር ኣውፅሕዎም ኣብ ምፅራይ ኮሚሽን ክፍሊ ወንጀል ማለት ተጠንቀቁ ኣብኣ ዘለኹም ግለሰባት እውን ተጠንቀቁ ፈልጠኩም ያን ሕድሕድኩም ይፈልጠኩም ተጠንቀቁ ኣብኡ ዘለኹም ትክክለኛ ተጋሩ እውን ንብረት ሒዞም ከይኸዱ ገለገለ ሒዞም ከይኸዱ
أوزي تنقع أقورو حلو أقور له حلو أقور له كوميشن بوليس تግራይ እንታይ ገብሩ ለው ኦሬዲ በቃ ተስፋ ኦሬድና ከምዚ ገርና እንትና ገበርና ዋላ እንትን ክገብር እምበር ክትሓዙ ምዃኖም ምስ ፈለጡ ሃዲሞም ማለት እዩ ሃዲሞም ትክክለኛ ነግረኩም ዘለኹ ትክክለኛ ሽምባርከስ ፍትዋትን ኩራትን ተኸታተልትና ሎም ዕለት ሓርነ ብዲታ ዚኣቶም መስነሩ تموتشكم لا تسفان قبر تقاطعن قال بلو سنة ثاني حتفنا